الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. حبتي في الله إخواني وأخواتي، الله سبحانه وتعالى وحنا وجسرنا إنه آخرية دونك با يستغو ونقر عليها هذا أو ننعوين في سبدنا ونسيي إنه سياديو كوا كشكر نقان إلهي نقدوه نمعين كأنه هاي صنوع حكمي ذا عمر جين عيا كم ذا وإله نسي سبحانه وتعالى طد كان إله سبحانه وتعالى أص من قاربين وقد جاي عمر وذا وحاسه وحوي ذك كل دوين كفايدين سجى عمر جاه سلو كفايدستو إله سبحانه وتعالى وحن وجسنا مركزتا إنه يسقو النوافذ شيء آخر كتره يا خيط النوافذ يو وحن إله سبحانه وتعالى كوف ضين ما قب سنكتين وحاسين ودوسون هاي لما هذا صنط كمدا سنددي اين صون نولين الله سبحانه وتعالى انتينا نول عمرغا وان او دايي نفتا سند كاسو اها كن افر بقوليو صدحي افرتن ساعدو احي قريد مانتا انو سند كل عصبة بلابمي والله اعلم كل اموا مانتم ببلابمي برهم ببلابمي سند كل عصبة كن افر بقول يا افر يا افرتن مركو ورسول توحي نكدو عيسينينا إنه إلهي سبحانه وتعالى نقول ضرر صنادك صوصعه تدك بيتك إلهي تقيه هي حاجك إن بدل من كنت عينني قفك استاء مارتي فرصد أنه لنا إنه صناد كنت عادة قدره إنه إلهي وفضيه وإيه واحد شريطة بضنا لعكتي بتشابك كوهية هذا أنا أقول أن رقاقو رقاقين وحاجك تقيم إنه إلهي سبحانه وتعالى أرتي إنه كنت عيسين نتاس صنادك كن أفر بقولي أفر يا أفرتن مصيبين كي آفات كي مارت البيت كحرم كا لبدي السنة ودم بيجي سنة كم ويا لبدي السنة كهريبة لو تجوينه إنه يهين مسوع علم سبحانه وتعالى عذر رضي يعفوني ما أنت ما دام السنة العصب تعرفتوا إحنا سكبر رجلينا محين نفتي اللي كبدرنا سنة كعصب محاق وآنه عصب الكسر درينا نلاش شيء هرا وأيوه وقت واسع دا وقت واسع دا شل يوم به لبدي يكون مركب يشوفني الله لبدي يكون بالك عليه ما أنتنا الله بدي يكون يلا يلا تنكي يلا مريا والبيلا تصل مركب وهذا كيس سدوا وقت قرديه دي قبل جودنا مركب دبوا وقف كي أودي وحويا أما وحق بسنكر واي أو مارتيس كل حدا تو دي قبل بوا فينش نقطة أما وقف كي أودي أنت لا بد عم بدون بي عم با أي نسوق هنا مركب أنت عالي لا بد عصي من وحيا له اللي قف يدوح كم عمرك أنت قفك أود لي هاي ولا ليريا يوقفك أنت ولا ليريا oo maaragtay dhalinyarnimadaas xilligay maartay ee ku agtahay kulli aqwaalba ku jirto oo qaarba laakiin dadka qaar waxay dhahdaan 40 qofku haduu gaaro dhalinyarnimada waa ka baxay qaar wax leey koton ka u dambeeya oo ila konton sano jir qofkii waa iska wali waa xoog waa dhalinyaro ala kulli dhalinyarnimadu korto waxay xoog badan tahay inta hore oo maartay ilaa xal oran kara ilaa 500 baskade 500 ilaa iyo inta qofku deeyar yahay oo maartay waxay xoog inta xoog heliye ama hadii la ordi xoog ordi karayo inta hortan qof kas dhalinyaro waa dhalinyaro markaas inta si gaara xadiis nabiga waxa ku soo arortay wa shababka qabla haramik shan ka hor kan shan shay ka faa'iisad intaana shari iman ka hor waxa kamid ah shababka qabla haramik dhalinyarimada ka faa'iide intaana gabo ku iman marka waqtigu waa socdaa sanadkan waxa la doonayaa qof waliba inuu naftiisa dib ugu noqdo wiil waxa ka dhiman laba arimood baa loo kala saaraya waxyaala ay tahay qofku inuu joojiyo oo xumaan ama maala yaani ha noqoto waqti wax waqti kale uu jiray ha noqoto ama ha noqoto wax dambi ah oo ku ibtalaysna sida balwada sida inuu hees dhigaysan jiray sida inuu maaragtay waxa weeyaan salaad la'aan ku jirayba oo salaadii baan tukan jirin wixii xumaan ahaa in qofku horta koow waxyaala inuu ka saaro liiska wada waxaas iyo waxaas iyo waxaas iyo waxaas sanadkan waa iska saaraya waayo waxaan rabaa waqtigii ay iga qaadin jireen wax wanaagsan ku bedelo ilaahayna uga toobad keeno maadaama waxaan ahaayeen wixii xumaa waqtigii iga qaadin jireen wax wanaagsan ku bedelo waxyaalaha waxaan rabaa in ku soo darno noloshiisa sida tusaale ahaan inuu raado sanadkan waxaan baranayaa tafsiirka quraanka iyo waxaan qaranayaa sidoo kale quraanka xifdigiisa waan bilaabayaa sidoo kale hadii salaatul leel aan tukanayo salaatul leel kan sanadkan bilaabayaa sidoo kale inuu raado maarta waqf baan samaysanayaa oo sadaqad baan meel ku darsanayaa ama wada la dhisayo ama waxaan marti waa in wax noloshiisi wax wanaagsan oo khayr ku soo daro iyo waxan oo noloshiisi ay ku ibtareysan oo ka reebo abaa saa loo baahan yahay marka
ما دام برارق عصب يهي وقتي يستنى في الوجر لما ذي وقت عصب بلا مي وحي تذكر يا حسوس قوت هاي إن ما علم ما كم إذا أنا نلاش هذا كم جبوس سنة كا إمك كم إذا عمر جاء أتشوكتي ورد ما ذي تيرا نلاش هذا نوح كم كم تنا سنة دل يسوق يجي سنة دل نوح ده ما عندنا ما أنت دبوا حوي يعني واحد نقطة ما أنت إلك اللي قد جي أدوية كسفرسي مرجع هذا أدوية كسفرتنا أدوية وحي دار العمل بالها وماشى شقده ويان شقد أدوان في قفقة الدنيا هو شقيسته أما آخره هو شقيسته ماش على شقيسته وهالكن هالكن عدي لقرا وحه ولا جبته وحويا قفقة وحي وصار شقيسته أم بك كسيه الرئة قبرك يا حباش كسيه الرئة مركا أنت أنا قبرك جرين وح وين قفقة مرتي دلال بحيو دلال كاسو الدنيا يسويه وفائدة إنه قبضته وشقيسته أو حق حق سي حلال يشق حلال سمايسته يينو صدق كله عمل كي صف زاد كهاي آخره والرئة عينه إنه مارتي كود دالو لابد عاس أخيمات بينو انتو وشا غيسان كرا وانتو الدنيا دي جوغي ولي بحيوك يعاف مار حستو ايا ومه يبسان فقاسيات دلادين وانو قفكم بلالو بسمي يبقى سوى سنة دمادو آترا سنة كان محان طلب عصوبة مصدرا سنة كان محان روش اللي كبدلا سنة كان انو سنة كيو هرع دمادي وو دمادي وحبك ما قبسان كرتين وقت قواح على الهواء صدح على وقت الصلاة حوية ثلاث ساعات صدح ساعات بالدنيا الوقيبة ساعة مضت يا ساعة لا تدري أتدرك أم لا وساعة أنت فيه ساعة هرود ماتي ووحي ونجي يشر يوحد صمي سبين على غتكتي لنسو علين كرين توا بس أنا تكاد ما دوكر كنا فر نقول يستحي فرتن هذا توا دم هذا معد بس علين كرين صدي بس علين كرين صو كفاية سك وامي ساعدنا وساعة أنا دوجين إن تجارس ينكره ويلا بكون يستحي لاتني يلا بكون يشني لاتني يلا بكون يصدني يلا بكون يفرتني كما أردنا يعني وان هو بايو وجاري ما ترى دون كده شيء سبب أردنا يوان جاري إلا من قلبك وقلالي أو ده سكها ده مو يعني قف إيمان لي وإلهي قانا وأوجي هي إن أنا كعنتي سكشرين وقت جيسو ساعدي سنا هاي ساعد وقرصان حل جي له سبحانه وتعالى وصي قراء مركي هرا الله قرينا وجريان دون مركا الساد رادد وقت جا لو ده منه حلقة ما قبنا قرأ وقت جا أنا تشوجين أنا تجارين كعنت هذا خمتشرو وقت جي كات جاني كعنت هذا خمتشرو كعنت هذا وح كوتشر كليه وساعد مركا تاجنت حل جا التاجنت هذا ليست يوم بقى ساع كعنت هذا كوتشرته مركا واحد حل جا صن بالغ فايدية حل جي هرانا لقى ما في كرو ولا هتات رادك غربة وح كورنيا ولا بيرجع يراه تام حبران لها وحبان برتاي سو وقت جا ملهم يساق وروح حاصلنا حتى شاكيني إمي كواد نوشي ولي حتى وح قبصو مركا سيدو كلا وقتي جفقنا هكون فكرنا هسراني وقتي جافق بان سايلي لبس سنة كبعد يوم قران كتفسير كسبابي يعني شهر سنة كبعد يوم حاسة مه نقاب كنوع عاسة لو ما فكر وايو حتى أضو فكر تو ده وحويا وحق عن تلك وشر مه وقتي جوا كاجل ميا مركا مهمة دوا إن أض ساعد مركا شو توح قبستي ساعد مركا قبستي علماء الإسلام كنا واشيعان علماء السيكولة شو كنا labadu waa isku markaad fureen waxay yiraahdeen psychology-guna waxay yiraahdaan ma cilmi nafsiguna waxay yiraahdaan qofku waa inuu iska ilaawo wixii hore u tagay wax dambana aanu maaratay isku hawlin iyo waxa dambad waxa qaban waxa qaban planis iyo qorsheyaal waa la dejin karaa laakiin kan balaan kan qorshe kan qof baa intii qorshe sameysteen moodi ka soo horreeyay qorshood waa iyagoo planis leh oo qorsheyaal leh oo hammi wax ku hameeya geeridii u timi marka waxa lagu hameeyo waa iska qorqori kartaa hammiyo waa iska qorqori kartaa لكن مهمت هو ساعد شو توحد كده عارس أنا دخول ده غنت ومعنيها أنا وقت جا كلمين أنا دارن وقت جا كبيتك بعد ما واحد صمين تونا دارن إد لكن ترى ما نطوى أنا كده قا قوي حنا بكرين قرآن كادو بانتي أنا تقبل ما أنت كبيرو واحد دون سائر تفسير القرآن كبرت ما أنت كبيرو واحد دون سائر توحد ويا إن سمفلي وناك سميسيد أو تذكر أباهان عنو في ذي حتى كبيرو وحكسته marka waxa yiraahdeen hadii qofku uu maalintii joogo wax qabsado waxa halka ka soo baxaysa hadii ilaahay nafta u daayo 5 sano 10 sano 20 sano hadii ilaahay subhanahu wa ta'ala daayo umriga u sii marti u daayo nafta qofka waxa halka laga sahamin karaya halku gaari karo qofka waxa halka laga garanayaa halku gaari karo hadii sanadkan waxan go'aansaa inaan quraanka qaybo oo quraanka qabiisa bilaabo halka waxa laga garanayaa hadii ilaahay nafta u daayo 3 sano ka bacdi qofkaas waa xafid weeyaan laana ma hadhay قام بقاري وأنا كنت قاقي من نوجو مالين والبو خوين هذا كل يوم وادع كتاب مالين صغير نسيت جمعة وكلا أما أنا كذل كوكو جرين وح أخبر شدو وأي وحي على كلا أي شيء كذا ومارتي هيك قد بوقت لكن أنا وحش شو تكو هذا هذا وح كاجو قام ميل قاري مسي
الاستمرارية استمرار وحن وين إنه كنتين وصي هاي واحد شوكتو أنا قضى وحاجو وأنا كل جوجل مركا مركا ما أنت هذا ما أنت قيبتو صدح صدر وبران كم ده بيرنا قيبتو صدح صدر نصادم من صدح صدر هذا كبس وقت شن مع الموت ويجي قرش ستين حفتي قرآن سمعنا سمع عليك أستا صدح لي واحد كان دكان تهي بيج قرآن بعد قيبت هاي تضبات كي تهي تضبات كحجة بيج بشي أفر بيج ودون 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 بريقة دبل قرشاوة بدل سوا حضرون الساعة إمي كي يعني وحوي واسمه سوا يا ودا لو يبطل الساعة يو بس كحد عادي واد كشقة يسيسي بس كحد واحد هذا سيدا مروق يده ويا نو عطوه مروق بري إمي كده كده وتشمل سيدا سما يا مروق يده ويا حب وحبي طبعا كنا سما قف عن ولي جبت تشمل سر أوس ميلون ساعة وبهردادة بكورنا عدل لا وحقبة لا طيب وحمل ساعة لا أحب ما قاعد كراي سوا طبعا شو كيسك مو فايدة بس كحد عمرك كفى يسيد كتب بدن كورتا واحد بدن قبته أبيليتي بدن بيانس حب بدن بيانس هل كان واحد كسر بحي مكانه قف هدو هل كي جوجي ميسي هدو واحد قايبة ساعة لما بيج أما بيج يبرد هو تو بدن ساعة لأنه حب فضل بدري مساء مركا إن شاء الله حسكو برا تشيلنا إن وقت من هذا رضا مرة بنو لكن حسكو برا تشيلنا سنة كا عصب إن قرشيال عصب قف كستاجارو أو مارتي سنة كا عصب وده هدو حيا لكو صادر الروشي سي هدو قان قاري الحج كتجي سنة كا أو قرشي سكوت أصله وهدي العقد دياري تهي هذه نفسي سيو دياري قصي هذه تهي هذو قف كاس دوني قرآن بيعبو هذو دوني تفسير قرآن كبرتو هذو دوني إنه ما أردت حديث النبي علم حديث كبرتو وحلا وحد دوني هذو دوني إنه وحيالك على أو ما أردت نلاش يسكب ده نلاش عالج شقوين كنلاش هاي نافع اللي يحس على ما ينفعك وكن النبي يقول صباح ويحيك ويحيك أنفع يا كده دال نلاش هذا الدنيا هذا دو حكبي دريس مهرد سبيني سد وحسبيني سد هداد بيل معهد إسلام وحكومة تنفريسي هداد مارتي دولسي وقف السميسو هداد وحكا ستقود سميني سيد إن تقرتيب وتراسنا كان وحايا وحايا وحسان سمينيا وحياليه حمانا وإن هرين وصول شاكني وإن تهيقف وإنك قاري إنو سكد أي هدين شري وحن أو سمين شري أما وحيالا ما لا يعني وقت كله من شري وكسارة يقرشها يا وقتها مركا إن شاء الله إله سبحانه وتعالى وحن ويدسرنا إنو نوافتشيوه خيرك يا الله وفجنا الله ودسنا سبحانه وتعالى إنه نوفو ضيون عمر جينا بركيه من نوع هذا عمر جينا الله يكون بركيه والجد عايسته ولبي عمر جايب تضمبت له الله يكون بركيه والجد عايسته وأي أنت تضمب خاتم الله ليه كشرته كيف الجمدي إنه رشة ذا كشرته وحلقة يا بقف يرانتي سيرن وحسمين شري لكن الله سبحانه وتعالى وطوبد وافشيو قف قاس الصان نقض الله سبحانه وتعالى صان نقض جد كتواصل عقد صاره سوى تواصل قفك الله لكل ما أنت ما نفتك بحده بركة والجد عيسى الله جعل خير عمري آخرة إلهي عمرك يا قيبتي سوى ناسا أنت وضم بيسكرك حيا لخاتمة يجب جودنا رشا الله يا أنت وضم بيسكرك والسلام عليكم ورحمة الله وبركاته.